السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں تساں دوستیں واسطے ہک انوکھی ویڈیو گھن تے آیاں، ہک ایسی زبردست ویڈیو گھن تے آیاں کہ جیندا تصور وی نہیں کیتا ونڄ سڳدا، لیکن بارشیں دی وجہ توں او چیز تھی چکی ہے کہ آپاں ہݨ ݙیکھو، اے کپاہ ہے ساݙے، میرے پچھوں ݙیکھ سڳدو کہ کپاہ ہے۔ آپاں کپاہ کوں جتھے تک اوندا بج علیحدہ کرویسوں، کپاہ علیحدہ تھیسے، بیج جݙاں ہوسے، ول ہوں بیج کوں آپاں پوسیسوں تے ول آپاں کھلیاں دے اتے چوپا مریسوں تے ونڄ تے او ڄمسے تے اوکوں ترے چار دفعہ ہی آپاں رہیندے رہسوں تے ول ونڄ ڄمسے۔ مسلسل رہو، کافی مرتبہ اے تھیندے کہ چار چار دفعہ وی ایہو آپاں رہیندے رہوں تاں کائنی ڄمدے۔ لیکن بعض اوقات ایسے تھی ویندے کہ ہک دفعہ ہی رہا ݙیو تاں سبھے ڄایا آمدے تے گھاٹا ڄایا آمدے۔ لیکن اڄ ساریاں کنوں قصہ مختلف ہے۔ اڄ اے مختلف ہے جو بھئی اڄ اساں تہاکوں اے چیز ݙکھیندے پیوں کہ کپاہ کھڑی ہے تے اتھاں اوندے وچ پودا ڄا ڳئے، اوندے وچ او جیڑھا انگور کر ڳئے۔ ٹھیک ہے، کپاہ دی تھوڑی جی ڈھیری پئی ہئی تے بارشاں تھین، اوندی وجہ توں اتھاں وی او ڄا ڳئے۔ اڄ اساں اے تہاکوں سارا کجھ سڄݨیں کوں اتھیں ݙکھیسوں تے انشاءاللہ ساݙی ویڈیو ضرور پسند آمسے۔ تے یار تساں وی ہک مہربانی کیتا کرو، جتنے وی ساݙے نویں سبسکرائبر ہن نا، ساݙے ایچ کے ٹی وی 70 تے آوݨ والے، تے سارے مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو چا، گھنٹی دا بٹن ضرور دبیسو چا، کیونکہ اے میݙا نہیں، تہاݙا چینل ہے۔ تے او ہݨ ساݙے ویڈیو ݙکھیندا میں تہاکوں، جو بھئی اے کیویں کھلے ہوئے پودے ہن، کیویں کیویں ہن، اڄ میں تہاکوں سارا کجھ اے ݙکھیندا۔ آؤ ناظرین ݙیہدے سے۔ اے ناظرین ݙیکھو، کپاہ دے وچ سنگلیاں، اڄاں اے کپاہ چُݨی کائنی تے ہݨ سنگلیاں دے وچ اے پودے ڄا ڳئن، بج اتھائیں کھل ڳئے۔ تے اے ݙیکھو ناظرین، بالکل سنگلیاں دے وچ ہن۔ تے اتھائیں جیڑھا نا اے اپݨا جو کڈھ ہے، انگور کڈھ ہن۔ تاں اے ݙیکھو کہ آپاں رہیندے سے تے اوکھے ڄمدے ہن، لیکن بارش نے اے کم کر تے کہ اپݨے ہر بیج جتھاں ہا او نکل پئے۔ اے ݙیکھو ناظرین، بالکل جتھاں کپاہ دا ہک بنبھا ہی پئے تاں او وی وچوں جیڑھا نا اپݨا ایہو انگور کڈھی پئے۔ اے ݙیکھو ناظرین، جتھاں وی ہے، جتنا وی ہے، او سارا انگور ہر جا تے نکتا ہویا ہے۔ بالکل زبردست، اے ݙیکھو، بالکل پیارے پودے بݨے ہوئے ہن۔ اے ݙیکھو ناظرین، جتھاں ناظرین پیارا منظر او ہا کہ ساݙا ہک دوست ہا، او جیڑھا نا کپاہ دی ڈھیری رکھی کھڑا ہا، تے ڈھیری کپاہ دی جیڑھی او وی جیڑھی نا اپݨے انگور چھوڑ ݙتے۔ اے ناظرین ݙکھیندے پئے تہاکوں ڈھیری اساں، ڈھیری ہے جیڑھی اپݨے انگور چھوڑی پئی ہے بالکل۔ اے ݙیکھو ناظرین، جتھاں ڈھیر رکھیا ہا، اتھاں ہی انگور چھوڑ ڳئے، اتھاں ہی او پودے نکل آئن وچوں۔ اے ݙیہدے پیو ناظرین، انشاءاللہ ساݙی ویڈیو تہاکوں پسند آمسے تاں کمنٹ سے ضرور لکھیسو، اچھی ہے یا ہلکی ہے۔ مہربانی تے شکریہ تمام بھرا۔